ma qalabka sida waxa ku soo biiray 2017 ururka lixdabaatanada guutee saddexaad oo ah markaas hadii guutee lixaad oo amleyna oo shalaambuug isugu jira xasan maxamed xasan jaame aan ka tirsanaa in muddo ah baadi adiga duruufo badan oo aniga xaggii ku imaaday aan uga baxay xilliga oo databiska uu bilaabanayo databiska la maraya aan ka baxay marka ruqsaan dalbaday aan codsaday dhanka waalidka xoogaa culays iga saarnaa kama shaqayn karaan arrimaashan marka ilaa fasaxaan u baahanaa la rugsaya maadaama aana waxba hantiya oo qaranka aan uhayaa uusan jirin alla fasaxaan yari waa laga ogolaaday waa warqadii waa la siiyey in muddo ahaan haddana waxaan la shaqaynayay aan la shaqayn boliiska la shaqaynayay anoo aan la marlayn markaas aan rugsaysanayan inaan boliis soo galaan rugsaysanayo caqabad kale waa markii ay haysatay ma jirin kabacdi koorsaan helay oo iskool boliisiga ku xaroonaysa oo jabuuti aadaysa boliis dafcadii lixdabaatanaad ee daraweeshta 2020 dhammaadkiidii mise 2021 12 bir camal aan waxaan ku jirnay iskool boliisiga ku jirnay kabacdi jabuuti aan aadno 12-kaas aan iskool boliisiga ku jirnay ilaa intaan jabuuti jirna haddii la isku daro muddo 3 bilood camal ah ayaan xoogaa naga kuusoo gabangabeeyay koorso gaaban waa soo laaban waxaan galnay 4-5 bilood oo seminaar ah iskool boliisi haddana idinka loogu xareeyey saas anaga 10 camal ah afgooyana lagugu bedelo afgooyan guutada koobaad ka tirsanaa jiray ayaana joogay anaga xoogaa xuquuq la'aanoo mushaarka naga maqan yahay shaqaynay nin marka taliye horin iyo ahay waxaan arinay maadaama aan xuquuq la'aan ahay ilmo iyo xaafad iyo hooyo aabo nagu xariiraan xamar iyo fasaxoonii aan xamarkaygaasan ka qaraab aqaanay aan xamarka qaraabtay idabara shaqada iga dabar waayahay dhahay saasan xamar ku soo galay ninkaa qosleya soo taliya saldhiga hodan ahaa ima u imaada marka bishaasan mushaarka ii bilaawda aan isaga u imaada maalma ka bacdi shilkii oo ka dhici jiray tarabuunka aan galnay waa soo xaroonay si idiyan kusoo xaroon muddadii aan ku jirnay oo CID aan ku jirnay waa wada joognay waqtiga haddana waa noo dhammaaday waan laabanay oo magaaladeena haddana ku laabanay waana la fasaxay fasaxaas la fasaxay baaga muddo ahayn oo waxba xila ma uusan haynin meelahana iska joognay sidii aan kula joogay taliyaha saldhigga heli waaya loo magacaabay taliyaha saldhigga heli waaya isagoo aan la shaqaynaya hadda aniga maxamed cadaab cali yaliira waxaan ku dhashay aniga muqdisho mafahan waana degan oo waa joogaa ciidannimadana meesha ciidan ka hamiyey aan ku dhashay mafahan markii oo hodan u haystay qosle saan staff noqdoon la joogi jiray kadib waa dhaawacmay isbitaal aan galay aniga anoo jaban isagana kiis soo galay hagal kiiskaas maxamaa anigana waan jabnaa isna xabsiyo galay aniga waa soo raystay waa meelahii iska joogay isna waa soo baxay saldhig kale lagu wareejiyay saldhigga warwaaya loo dhiibay haddana meeshaan kala shaqo bilaaba horway hubkana iyo aan kula shaqeyhayana taliyahan isagaa lahay horway anagoo joogna oo sidii uga shaqeyhayna had falkaana dhacay magacaygana yaasin cabdijaamac allaha qosulaay muddo 3 bilood aan la socdaa oo anoo sikirinimo rabaa u imaaday ya waxaa ii keenay in aan walaalanoo isagana qaraabo yihiin oo magacaygu waa xasan maxamed siciid cali loo yaqaano xasan dhiidhiin degin xaafadda hurwaa waxa racda ani nin sariflaa oo nixbidlaa ahay yarkaana marka isaga wuxuu ka shaqaynayay barafact anigana waxaan gadaya wanagsmid ninkaana isaga wicitaan ama aragti xataa goorna isku keen dambe ismaaqaan ismana wacno ismana arkin waagii ilmanimadii iyo markaa banooniga wada ciyaari jirnay barxadaha banooniga aan isku keen dambeysa ayaantaan dambe qof walba si adduunya u gashay asna ma arkin kulli anna muusi arg taleefonkiisana maana arag macnaha oka liban horta aniga gooni ilama uusan soo xariirin waxna iguma uusan sheegin asiga iyo taliyaha waxa isu sheegeen asiga qosla waxa isu sheegeen waxba isla ogaayeen markii labadood waxa isu sheegeen kabacdii aniga waxa la ii sheegay markay labadood waxa isla fahmeen aniga arrintan qosla ila wadaagay gaarigiisa dhexayso asaa ii yar gaarigiisa ku dhex jiray gaarigiisa mada galnay liibaana ula hadashay liibaan arrinta uu ii sheegay ninkan ilmo kaaba waxa ku cabanaya
cabashada oo ka cabanayo waxa ay xisaab xoolo iyo hanti iga sidaan ganacsi aniga aan abuurey oo company oo aniga aan macaamilaysay iyo wax dhanba aniga aan abuureyna waa igu booday waa igu hanti sheegtan waa igu la fashaqtan xisaabna waa igu dardarsiyaan kale waa ku maqanta xilki aan u hayna waa iga qaaday xitaa kamid ahaanshiga aan xubinta ka ahay company-gaas waa la iga tirtiro waa la iga qaad nimana markaas hadda iyo kabacdi 4 sano aan u shaqeynayo dhahay hadda iyo kabacdi soo koorsay soo jamhaday ilaa nimankaas hadda iyo kabacdi shaqo bilaabay iga dhigan xaaladeedu waa noocaas in wax arintaas wax leegala qabtaan rabaa ana marka waxaan ugu soo gaabiyay taliyaas waxa isma adnaan sheegay oo isma adnaan warsan dibna la hadlay taliyaa is warsada aniga wixii yani ninkaas u soo sheegto isla fahamtiin wixii ninkaas qaba yiraahdaan qabana aniga laakiin asaga meel uu joogo aniga hawl kama qabto intaas ugu soo gaabiyay ayuu wada hadlayaana gaariga uga degaanay waa iska joogaa habeenkaas iska joogaa habeenkii dambuu taliyaa ii yeeray waxa uu dhahay waxaan ka rabaa inuu shaqaal ii qabana ana la ii qabana shaqo ninkii odaga ahaa oo liibaan ahaa shaqada uu ii diray aan rabaa inaan ka hawlgalo ninkaas rabaa inaan ka hawlgalo ninkaas noocaas aan rabaa in laga shaqeeyo yaa u dhacnaa arin ninka oo hantida ka sidaa aniga ii liibaan oo adii liibaan ma ahaa adii liibaan haday tahay waa ii wadaan dhahay wuxuu yiri ninkaas ninkaasan layla qabtaan rabaa wuun dhuumanahaa waa nin si aad xoogaa isu ilaalinayo layla qabtaan rabaa marka hawlgalka anaa watee wixi aan sameeyo idhaahdaa la ii sameeya aniga waxaa la samaynaya marka waa yahay bal wax iga taataaba waxaad rabto in la sameeyo wuxuu yirinow ninkaas horta sidii badan inuu cararay u badan taha gurigiisa inaan ku galana ma rabo oo gurigiisa iyo ilmihiisa iyo xaaskiisa inaan arko ii sheeg aan ku taabtana aan ku galana ma rabo haddaan hadda gurigiisa ka raadiyana waxaa dhici karta isagoon joogin inaan tago guriga kabacdi isma arkayna aniga isaga marka ninkaas wadada inaan ka qabsadaan rabaa haddaan isfahamnana oo aan xisaabta laga rabo isku fahamnana meesha uu joogaa uga qaadaa saldhigna keeni maas waana xiri maayo haddii uu nin aad adagoo is adkeeya noqdana waan xiranaa saasaan isku ogeyn markii hore ayu waa yahay waxa uu yiri kaliya haddii uu nin wax ogol noqdo oo uu nin isfuranaya noqdo in la xirana aan rabin hadduu noqdo ninkii lacagtaas yaqaanay oo asaga olkiisha akoonkiisa igu dirin lahaa aan u baahanahay oo ka shaqeeya aaladaas ni waxaa yiri hadda ninkaas hal niman kugu soo xiraa ninkaas hadduu yaqaano asaga la macaamil wanaagsan mid la waayaa laakiin aniga USDT iyo perfect money inuu yaqaano iyo in kale asaga weydiin asaga xasana isbaraanay xasana waxaad niyo taliyaa kuu baahanan dhahay iyo imaad waxaa dhacday habeen habeenada kamida anoo xaafada joog waxay soo wacay qoone wuxuu yiri waxaa rabnaa inaan noo imaato saldhig noogu imaato waa soo baxay saldhigii yaraa iga maqnaa marka oo shaqada uga tegi rabay yarkiyaa ii imaan ahaa il markuu yarki ii imaadaan soo baxay waa soo gaabinaa mogtaa saldhigyaa imaaday saldhigi markaa imaaday taliyaha qolkiisu ku jiray marka qoone iyo askar kala bannaanka joogeen meeshii cabaar joogay taliyaha soo baxay taliyaha markuu soo baxay baawurka taliyaha aan galnay aniga iyo qoone iyo taliyaha waxaa laay wixii taleefan xagga hal dhigo si cod iyo wax aan loo duubin heshiiska la galayo wixii taleefan xagga hal dhigo ani markaas waxaa moogay taleefankiigii dhashkaa la saaray kii taliyahana uu haystay kii qoonana dhashkaa la saaray taliyaha marka taleefankiisa waxaa ku jira soo hadlayo liibaan nin liidaa oo taliyaha ilmahaweer ay yihiin liibaan barnaamijka waday sida la ii sheegay marka waxaa laanio waxaa rabnaa barnaamij yar oo xaafadaada degan oo isku xaafad tihiin oo la yidhaa abuukar kaabax in macnaha ninkaas liibaan shaqada uu hadda haayo liibaan aan ka shaqeyn jiray liibaan oo ka sidaa in ninkaas liibaan aa uga dhicino lacag aan ka qaadano macnaha ani markaa dil iyo waxba liima sheegin inaan lacagta ka qaadana rabnaa taliyaha qoslaaye qoslaaye ay dhahaayo xaafadiinu degiya dubaayo ka imaada saddex maalin kabacdi inoo baxaa macquula jaanis meesana macnaha waxaa rabnaa marka macnaha inaan qabano oo lacagii wax ka qaadano waxaa igu dhahaya taliyaha qoslaaye ani marka macnaha waxaa arino in barnaamijka ma geli kari ninkaan iyo badiisa iyo afaarihiisana ha gelinina ani marka waxaa dhahn adi wax kale kaama rabneen lacagaha oo barafaktiga ah
أو استعماله أنا يوم النقاب نقاب كله استعماله إن أمرك يا قبضنه على عقد نادرته. أيضاً درك بعد سدي وحائر الواجي هاي وكسرت لي سأخو صباحه أيده ليان أولي يا مرك معناه إنك برامج كيس من نجوبتين مفرديا أما إنك ورقي وبرامج وحشيجة مايا إنت أو قانون مركز لي هاي قانون لا تشوفه أولي إنك وحور بحنا وحور أوكي معناه ملان وحولي ليان إنك العجها إيو مرتي وحوها يا أقامات كم بنجوها يا العج بدنها يا العج تكشفته مهم كالعج معناه إنك لا جديد العج أنا لسه هذه بقولكم كبدنا يكون تشنايم معناه إن لقي كتير، ما فهمت؟ دور كليبان أو كده زي أنت هسيه معنا؟ قفت قرشة وده نول بقى قفت وكل كل ماي، هسيه يا كان، لكن هو قرشة اسمه كان لكل ماي، تليها وتي، قانا لقوا جاي، سواها قرته ما، دب هذا نوع حكوا جادي حسن لين، إنه أصلا شيء كذا كلي أدوس وروه وجين، إسلامركي أنت لو ما معلين، ما فهمت؟ oo anigu gaari u taawadi markuu xaq ii dhaafay gaari u tii fan liban iyo taliyaha aniga markaan taliyaha arkay iyo liban aan macnaa taliyaha inta arkay iyo liban waa islaadlaan soo rag markasta uu shaqaystay aan in liban iyo taliyaha inay salaashayna anigu jiray fan marka laakin taliyaha aniga qorshaas markaan arkay sheekada maartay taliyaha iyo qoon أيوة تان أنا تليون وقته قانون وحقوقي كده مركي إنك هالكاس اللي لا هذا أنا يوم مركز أبشكيه مركز هالكاس اللي لا هذا كبعد أشكي كبعد يا بجت كأنا أنا عدا أولاد لا ده حواني مركي إنك ماشي لقولي سهل يا سودانين تلياي يقاني وذين واني والعقل يربوه ويا يا الله أنت شايفين كبعدي واحد كده بنك حسن كإنسان كله قدرة سهل قدرة سجلفتي سلعي هذا واحد كرياد حتى أنا كسب ده داس عمره يودينك أو مر مر كرياد حسن هو يا نك ما لو هذا قلب إلى مركز جاري وحن رادينين أنا سيدا أو تليات اللي ما أنت أو هستي أو ده كودر دراي بريم جاري بريم يا وطا ورنك ولكن مرة هنا بريم يا مرة هنا حويري هاري وطا عدانا وطا أيده هاري اللي رادينا حسن أسمع أنا يسوع عجوري أنا وشيف قلب جماعة وهو ده نك هاري ده اللي رادينا ما بوتها سعره فوتها يا كوشة كان ده هذي شلما عبد الوهاب لقتي ذا مقاعدة أسوأ بالكيشة ك ملعب تان أسوأ عبتان كعبي أنا أركي جاري سعره هو وتها ساسمي آه تركي دي سماه إذا عنده ما قصلا قصلا موشة كتير عنده أمشي يجنون أذان كوشة أنا هنا بحب أمشي يجنون ما لك إذا بسيط جاه أنا وحشة كحارة وركاري سعره هو وتها بحسن لي يعني صح حسن هو عمرك سعرف مي وطاو لانك سعرف وطاو لانا عرك تارجي سمي هيدا ما هيدا ما دام انك واني يقانا ونين يقانا يا كو مشغول انا انت سو بدبي الى امرك اسمع لك دبا ايدو لو وايو ان بل ارق بنك او سو وعي تاليها صح سو وعي مانك قرحة أو دعي هبينك قرحة أو دعي ماشي ليه هذا سكوس كصاص قرحة كدعى أو صواع هويري كم أوصل قبل أصلا أنا ماشي وكل جيل مركز كم أوصل قبل صباح ذي وصواع أو عتليه تلي حال مركز هو عاي ماشي نجوي ودعي وقرحة أو كدعى لو قصاص نجوي ودا أنا مران العاي ماشي مفر من ربط عبر متاعنا هذا مسوي سكوريك سد أنا كده عارف أقول أنا يروح شخص كده جيل جامع عاي وكعبوا عاي حتى ما هو بعند تامي حتى وعادي وعادي حافظي أنسك جوا هاي وعادي سواحدي اللي كان أسوي تاجن شكل وين تجا أكس كنترول أو صواع أساس صواع وحول على تليو وحنت تاجنا هاي أكس كنترول قلادة ترسم ترى لها يقول لك أنا مجال هذا كرتا أكس مية ها هي ما قانا لكن أنا كوي معناه أنا كيف بدينا إسكراف سيجوب ماشاء تاجنا ما حتى أنا قوني وحول لا وترسم سرالي كان جرنا إسكراف أنا أقانو لا إسكراف أوه معنا هذا دي بيرجوك وده دي سارنا بقارعه أصلاً مركز مهم دي سينو أركو أهاني كان إس أركان وأوه ما هذا صباح نسلم مركبة قارعه نسارنا دون ربع قارعه نسارنا قارعه باك ك واحد مركان عند لصوص مربني وقلاش يسأل سومرين أنت أنا لصوص من أو صور كقاعة قارعه تركيز تلفن كيسنا وارد كتير انتو
ودك جارين صارنا ده لعدين كده جنينا. نكان أقوله على شكسته، بحكوه هذا لنا دماغ قانو، ولا بده بيسعى عيان، عبارة يا شكستين. كبعد أنا تسوي تقول نوكي أو إذا كمشي جوا حوله ورجل كان إيسي داي فرأي قاعد نوي. هاي اللي هو ده. وأسرع عني أسرع ده بقولنا هاي اللي بريسم الكاميرا إنه. أو حوله هاي كنا مكاسي داي مسوا استقاني. كسر حوله مت كان يرى قرابنا. أي شو جوا استقانا هاي يقولي ما يانس كراف مرا بارستان أو كمرا كان. كل شيء عندري ما يو لعبوا ويدستي. وأنا كوسا ودي راهو لاي مركز اللي جوسي اللي حنا إنه عدو صادو وأنا كوسا ودي رتلا العكتي ومارك على كوسا ودي ر ملك الأوبا أمر كله العكتي على كوسا ودي رماش كاسو عد كلا ودو أصلا دي مالها ده يسوي ترتوى هلا ولا لا مركز أنكو غرابة جدا زيها لا مركز لا مركز إبرتها حسن إيوة أو ده أمر حسن إيوة لكي أقدر نواكيني وأي نك أسعى لوي بسورة تدي هاي ما دولا حسب ما أقرب وعي أنتي أنا قرا ورني كل بودر واكيني ويسي نك أسعى نسورة تدي تلاقي أي ما دول كله يا أنت سانرا ونوع ما تنك ونوع ما ذي سيدا وحكو سورة تقول كلام حوير هوان بو حد أكرت أذية حان ويا جانس يرا كوابن أذية عن إيدو مني كأنا هلا ده أكرت إن اللي فهمنا مرة بو. إنك أنا أسكوب بقبوق نمرة واحد عندي وقت دقيقة ذلك إيش يعني وقت لا رقعة عن مرة مركع إلى صعود أنت ما أنتها سيدي أول سعدي هؤلاء كي أفضل كده عيابين كوريسي أو هاي ما ذي تليها سلقة غسلعي وحوي دي استجابه تليه سلقوها ما دام جابوك أنا قعدت أكو هاي محبس أنا مانس أنا كوك هذا إيمان كوريسي جابوا ذو أوكيني وحنا كلها يتري ما أنت وحنا قصنت عاوية سحرة ما كان سحور أول اللي شتى أول لك يا دقع عن الجيروا بس خلاص اللي هو أنا حنا كبحنا صباحا وحنا كبحنا سلقة حلو قراءة يلو ده حسن حافد دي سان كسوق عادني تو تجنا أساس واحد وراه بلا نمت أقول أنت ما أنت إلا سحور ما نك وحبوا نسور تجيب وين ما فسحنا صباح تبقى لسه هرا أنت بحنا كسوق عادنا حافد دي وأصبحنا مالاً قرّك جداً وصاص أكتر ذا وأصبحنا هذانا حانتك إنه مسلح شو وين تبي على أنك سو الله بنك سو كله ورجنا كرم على هان عمل عنك إنه أنك سو كله ورجنا سو حالاً سو مرحنا مقاعد كت على وتل بولي درتيس تفاح لي ذا أنك قراءة عنه وحسو أدني مقاعداً أو كت على بولي أكبر قراءة عنه أنا محمد عدوى أسلو قراء عنا قانة يو يركي ياسين وأسلو قراء عنا تليان وقولي قراء عنا وصوب إحنا سلقة إمادن سلقة وعي قلنا كجرتيس بعضاس وعي قلنا سلقة كجرتيس وعي قلنا تسعنا وكهريني عن كداهي حاول تليان مركني وقو ما دابع عن جام جام يري مشغول يري عن جلاي قارئ عن شتال كوبشوا حسنو تليان مركو حويش وطورة العكسن يتوندر أنا أوري شن يتوه كاس دور شدال كشوف باور راتش شدال كشوف أديك أركي نكاس حافد ديسة إلى أيو أنت كده حيس هذا العدد أو هاي البريس أنت صح أنا كره هذه السنة كهربا أنت أنا شغلة خوب بوجي سنة ويا ولا حسن سيدي وكه القلب سهوت كهوت كاس لو قاسة وشراء مرك هذا شدال عندنا وصوب حي أديك أنا سويا oo ku tusa luuqa ku jiray adan jidka markaa ku soo dhaca ku tusa asay markaa adan soo dhaqaaqay jidka gaariga isla kaash ani markaa luuqa aan ku jiray adan soo baxay markaa gaari marayta gaari waka sadan luuqa san ku jiray luuqal kaasa gaarigina waka isguru horyaalo waxaan taa dhowr mar oo isoo wacay intii oo lagu jiray oo ay gelinta saliga aan ku jirin dhowr mar oo isoo wacay kama aan qaban taleefan tolya oo markii dambe ayagoo wada hadlayaan ninka muxuu shaqaa oo haya gurigiisa horba kamay hoodo dhaagaray labadooda ku wada hadlayaan waqta waxa ku dhahan laakiin
قالي سبرو كوبا كمية هو جيفاه ولا هو راني لما لحنا إسكاش قيا لو لاي شغال إسكاد ما أنت قلبت سجال ساعة وحكي كده بيا طبعا ساعة ما لها صار شقق ويا هاي ولا هاي أنا يا هبين كاسو حنك بحنا سلقة بعد الأشياء أنا هذا الملاين عم لها عنك بحنا أنا سلقة صباح أنا قا تليها قواني ياسين حسن مركز أنا عم بحنا هذا العدد هاي لبريس وجوه قلبت كويتون ساعة سدي أو صار شقق قلي ساعة ساعة دو كجرا عندنا عندنا مركز أسعى تارجة الجارية على سيجي كلر كجارية أسعى هيست هيست أو جاي أنت سوكو الجارية وخرجنا هبين كي أنا وحان جارية اللي عندنا حسن أسوأ حاله بريس جوجا أنت عارفنا أو كجذبنا جارية وحان اللي عندنا أكس كونترول أكس كونترول على جانا عشان جعان أو تليها وتي أو جاجر يك جشتي عباري رين شو بني حسن وع حسن أو إيه هذا إلا أمرك أنا تلفونك مش أنا ولا تهاجن تليها حسن إيدين وجاري ولا الصو أقلي ولا الصور اللي عندي واشك يستان وحاسكو أرجنا مركا أيجنا مش إكس كنترول تليها أسو باور كسيال وأسو جرب بكتي مش عبار كشك يستان وح على جوال هلا ما دوا أصير شقدي أو العق بحنت أو الله دري شقق كبر ديري أتليه أو درس ذي أو درس ذي أصير لفتي سو يعني إيش ك ودوين كشقق قبته أو حكر هذه أنا كان فجح يا أنت كده حيسوى حوري ماشي اللي على حاله بريسي أيقو قرنت هذي أنا أنا حوري شلامة أنا أنا شلامة عبد الوهاب أنت إكس كنترول أنت كده حيسوى أنا كده هذي هنا مركز هذا هذي أرك ويسا أنا جا أرك هنا ده هذي أرك تنا أنا جا قبنا هنا ده العدد إكس كنترول مركز لصورة عفو مركز لصورة عفو بس هذا أرجع إكس كنترول مركز لصورة عفو شك بنتك على حاله بريسي كوي على إذا كسيروا كده يجوا كان بوليسك يا قريب تبيت يا لكن ما تبيت يجوا كان شك بنتك على صورة عفو شوف أنت أمريكا الصورة في جدك دك ماذا هرتي هذا مرة صليك هرتي والكسليك ولا أحد أنت على الجارين حسن باكل دك تجارين إسك باكل مرة ما بيع هذا العدد فرحه باكل منا يوم قاعد دوي راكتين الله بس عمره يا سكر وين أقول أمريكا تليه ودي رأي الله بس مال مرة بمال لجودة جاري إن ده حاجة كرهية اللي أمريكا حسن أسوأ أركين أنا وكتك نأكل وكتك نهري أنا وبحنا هرمي دك تير هرمي دك تير هذا جاري أكس مركب حرر الله عافا بالكي جاكمنت كمرك حرر الله عافا عشان إسكت جوني حسن أسوأ أركين وصار عافا جاري أسهرت أنا مرايا عارق أنا أسهر أركين لا يركو كوش ذي وأسقي وداي وهذا بقول محمد عدوى اللي قلت لي ومش وصار دقيقة محمد عدوى يصور عمر جاري حسن يدينا انقلع ثاسو إلى الأخوان أنت سوى ماشى أجوبته نفس ما حد داو سوى عن ما حد داو ما كله سعى إسك دجي ده معناه أنا وصومر هنا ماشى دنيش هيا أقول حسن وو بحي كذا أصله سوى عودي أنا وأسك بحمر أيقنا مقيم مكتة عاجر مركب أنت هنا سد حدين إسكريو قاري الله سعر يا أسجى يا حسن أفرت شنت هنا شنت هنا أبين أبين كاسكو ري أو حملوا صقة شن هبين كار أو حملوا صقة حمر وين أو حملوا بس وقدي تليا ماسكرا مدوقة أو إن شرير كعملة الله بده إن لو تبيس أيكم وغدا أو نصقة ماسك عفان ك حمر وين كوزوتة عشان لك بوليس كروتة عش كوتة قاب حنا سلكنا كل أبناء جاري نصارنا يا نور بماسكرا مدوقة ماسكري ساحر تونا ولا حرت ماسكرا خفر بعلى الصباح أنا أنا ماسكرا ليدي حسن أنا قدم بيا مركو جاري أركب وسيدة بس أنا جاري مكتة صار صورتي سمر كامرين أسبتالك صار صورتي سمر كامرين أو ده حسن إيوة صباح ده نكتي ما عدنا أركينه نكتي ما عدنا أركينه صباح ولا حسن وعي صباح عن داي نكتي أرجناه وحاتي ما ده شلمة عبد الوهاب حسن وصباح شلمة هرتين أستاذ جمال وعبيتان كده نعيا نكامر وان دافن وان دافن هرام سيد دافن حسن حسن إيوه عوده هاي وحاتي هذا بنع عوده قاقة جارية إيه إلى علي أذي هل كسيج إلى علي ولا حسن كام عبحاري تلاقيه حكولية جارية وقت مش عبيتان كتاعني فيري بنع عوده قاقة أنا ينجد كاسن كجرنا ومش بيدقين كأكل الحناء أنت عجنا كاريك مركب وده جيس وأنت وترتو مال باكنا ركت هذين كانوا حوير لب وكي ماشس دقة حاكبو أنا مركب وده لين عصبة بعناه
مش إسقاص عمل لا يحكوا جو أنا لين عصلي كحجز دك مده حكي وصل لحنا جت كله حناي لا يحكوا جو أناي مش اسمك تجاني ما استاجي لين عكلوا مك تكل أنا نما استاجي أنا نروح تاجناي قاريس أكتيس خد حدا الناس أم تاجني حسن هرب ورنا وقصوا شجعوا حور وصل لقاعد عندك وسجرا قاري سلام ركب وأرك أنا كل جانا عم وتدا وده استاجي وجو جي سود تجان لاني أفر ساعة مريت هاي بنوني صلح كسوب حناي وحان أسوع أنا حافظين وقتاله مساجك الداي وصوب حني يعني أبوك الله ونحرسته حافظين أسوع أدني وحاول وحكسول حني مساجك إسقاص كسوس أكسول حني سلام عبد الله مرة مرة إنه وحاول ميل عباس له عبيتان لي وحان كجذا لي عبيتان فرلاط يو عبيتان كلو يوجد إيه aan kidi maray tahay 4 saac iyo waxa way 45 daqiiqo meelahaas aan waxaan ka soo tagnay Abbas aan mar aan maray masajidka orfane aan waxaan la kulanay askar wato deliska booliska aan kidi waxay sameeyeen aniga ma arkayn markii hore Abuukar Allah waxa xariistay asa arkay aan kidib wuxuu dhahay aan gaariga markii hore speed uu ku waday uu istaajiy gaariga kidib wuxuu dhahay aan ana waxaan dhahay gaariga maxay u istaajisay kidib wuxuu ilaahay asgarta ma u jeedinaya macna aniga asgarta markii hore ma arkaynin saanka ay soo dhuftabo waxa dhacday in labada daaqad oo gaariga aniga asiga aan ka saarneen aan ka dijiyo oo aniga dhinac loo dijiyo asina dhinac loo dijiyo maskareyashii nolol iyo agshamay walaalahay gaariyaas mujid aha qofka saaran qoon adiga isoo diji adigana ma aragtay awl buqoon inuu qofka dijiyo ee shaqadiisu ahayd oo wax awl ay badal la yeesiyo anina waxa la yiri maxaa dad gaari isoo daday ma fahan hey waafaxnay gari aan daba kacnay gari wuxuu istaagay meesh ka soo horjeeda salaam abdullaahir jabwantiga maris meel aftana soo horjeedo istaagay waa ka gudubnay abaan maris saacadna biyadaga u dhaxaya salaam abdullaahir iyo waxa raacday isfaarada waxa raacday asan gari taliyo ugu leexiyay xafna meel oo dadal aad uu soo kala wareegay meesh aan uga tagnaanay wadada qarkeedu istaagay qoon geed ah anna gaariga taliya ay istaagay geedku og yaal maan yaasina dhan caasmeel naga hoos istaagay naga antu taayay anna intan taayay yaasina xaq oo kale meel oo gal gaarigi marxuumka markaas marka qoone telefoon ku hadlay dhigto saan oo ka ana telefoon ku hadlay wadareen karta telefoon dhigto u saaran yahay waana hoosna hadla wadadana waa feera ana markaas maxaa aan wixii dhan markii kadib ayaan waa isoo baxday iyo telefoon iyo kala hadal aqoonay oo telefoon soo hadlay wixii ma bashaaray samaynay gaariga wada soo galay wadada ku ordo qoon ana hadaba ka waraa stack oo stay oo wareegay dad dhan darawal ku tagay darawal fiyo la tagay daaqada kala nabad kala saaran ma fahan fatqadak waadagay dana oo ka dajiyay oo darawalka oo jilbaha u dhigay annaki kala soo dajiyay asaga la arkayaan wiil kale oo shacabkaasna saaray ma dadti gaari la saaray maxuu aan soo dajiyay asaga arkayaan kidib aniga dhinac markii la dajiyay jilbaha oo kale dhigay gacmahaana kor u taagay ilaahay saanan dhaabacna kidib waa istaagay ilaahay dhinaca kale la soo mariyay waxaan arkay Abuukar oo jeebo gacanta loogu xiray oo jilbaha dhulka u yaaliin aan kidib nucmaamadu jiga lagu xiray aniga meesha fadhiisay leedahay waa isag fadhiisanay gacmihi qaabka uu Abuukar u qabtay saan jeebada amalaasan u qabalay leedahay markaan u qabtay Abuukar markii ka dhamaadeen oo jeebadii ku xireen nucmaamadii ku xireen iska Abuukar ay wadeen macna gaariga geliyeen aniga waxa la leedahay istaag raac ayuu waxba lagu xireen jeebo oo soo dhigay inay laba nin waa arkay laba nin ay ahaayeen markii wiil yar ayaa ahaayeen oo kale marka akeenay marka ninkan aniga gaariga iga aadan mugti
إنه ماشي فريسي ما موضوع إنه جابها أي واحد نك ماشي فريسي سان نك قامات سجي أولي أنتي جابوا ربكسي سود كان داي مركان سود جي أنا وحوي دي مركان تريا وحوي دي بجابوا جابوا يدي وحوي من كان مركي الجاري كدي جدا جابوا ده قامات أوجهر إن ده أنا كهر جاري كي يسوسار ويا يا هذا سكوب بالنا markaan wax yar daba isaan u istaagabo askari kale oo meesh taagnaa gacantiga soo qabtay wuxuu dhahay dhinac aan ka bax dhinac oo wadada ugu xiran yahay dhagaxa dhinac aan ka baxana ma soo fiirin kidib aniga dhinac aaday mid kuma aanan balaabin marka gaarigaas wixii saaran hadii rabto 10 qof aan kan la saarna kartay sayl laga yeelaa ma aanan dhayn oo wixii gaariga saaran rabtaa misalkaas inaan rabtaa ma dhayn aniga maadaaba oo san bataas ay laga hadlayno muhiimada ay ahay halkaasina يجاريس أن بالكو حدا ما لقوه له الجلاء أي عين نك كلا فسح عن دانك أنك أمر كان جاب ما كهرة فسح عن دانك قال وفسح جاريجا وحوي أذكرت وجلن وحين كم بحين لنا بضل لقى حقوق حرية ما هن لنا عكلا وحافظها يكدك تين معناه عن دابو حر أنا جاري صو ده أول بلي يموت جاري قال مر كم هذا يعني أنا هذا برتي وحرية haa duu kudii waa soo firi warkana si oo uga furfurtaa maadi oo si day aniga ma fahan aan diin raa waxray waan oowad ma fahan yasiin oo saasiir yasiin oo saraaga waa halkaas galo taa imuute saas oo dhahay aan la ma fahan macnaha soo wado dhaamugt ana gaari aan sii galay oo soo baxay dhinacii gaariga tarii oo jiray aa u dajiyay gaariga markaas marxuumki iyo qoonana gaariga isma galayma ياسين قف كسان لدهاي وقلو دقاقي سان قلو صور آغي ودودو للحي ماضي وقال الله تو أسيب دهاي انت كبابنا وقرتي قارية اليوتي أسكري كالي وميش تاقنا قعانتي كسو قبتي وحور دهاي لنا عان كبح لنا وددو وحرين لقاحا لنا عاس كبح عانا مصوفيرين كدي بانيك لنا عادي قاريقة وحاواي أسكرتي وقالين وحين كبحين لنا بضل لقى حقوق حرية ما هن لنا عكلا وحافظها يكدك تين معناه مرة أن لم يقل مرة أن لقى حد عافية أو حير قدر سو في لي قاري ومش كسيد دقى أركي وحاوي نكذب إنه وحام وعي مرحومك ويدس قاري سام صار معه عدا وأنا حاري قاري صعود تنك تليها أوكي قاري سام صار يا الله صار نايو لأني كان قاري نما الله صار نايو ولا فسحان قف كي كان ورأو قف كي كان أنا ساس لما يدينه أنا بس كده ورحاي تواس كده قف كسر دي ساس لما يدينه أنا وده قف وهو عمال غانا أذا مارسي يعني ساس إيري أنا ساس تعداد تريس كده يوم ليه أنا ويسو قرقاري ورأو قف عودي أنا قاري يسو ذا تريان ورأو قف ما يدست أنا تتكان ما غان قف ما يدست أنا وقف إيه قبائل أنا تلويه سيدة قارئ يسوده يلي وانو يسوده قارئ واق تيو نقوله قيل يا مرك وحور سيلا فصح نكاس مش نمي أروح نسي أفصح ذا مش نمي أنا هذا عادي ما نك لا يقدر أنا نما يقدر تاني نكاس إيه قبائل هذا قارئ يسون صار أسكى قارئ يسوي أخوانا نك أكو ساري ما هكلا فشل لا إلحته جدا ولا عرفت عن فشل وايسان واي وروح حاسس قالوا لا لا نيو قارئ وأكو صار نك ilbe maadan dhinaa tii toban qof hata la saaran tahay asay gaarigiisa waxa saaran ii kaana ma dhin mugta ani halni ma ii dirta asay gaarigiisa waxa ku kaana mid kale hadii waxa jira qof in la siidayo ku aadeenayso iskirigaas siidayaan dhaayasiin ninka la ilaa siidaye ani ninka aan qabtay jaabada ana waday labada gacmada ana ugu xiray indhaha ana kaga soo xiray ku kaanan marka waxa u dhahay shaqada adan kuu diray waxa uga soo tagtay ninka muhiimadu ma aha inaad aanikaas wax ku xiranow dan aanikaas inuu aadan sheeganaad isma aanan sheegin howlgalku ma qosayn banikaas qano soo deg aniga gaarigaan ku jiraa moogta daaqada soo furan ma ee soo deg ilaa qana iyo taliyi soo deg in moogta gaarigaan xaq u taageen yasiin waxa la gaariga hor istay moota soo iftay no tigal la moota sid van aniga waa arkay maraydan dijii waa arkay daaqadan furmaagana la yaraa ifay daaqada marka daaqada furto gaariga leerkiisa kore ma iyo leer wareega daaqada ku xiranay hal mar shidmay weyn cadaan daaqadintii soo eeshay roona
نجودي لا أنا وشو ذا ما علمت شو أسكنا مشي ده سيد حجري لا بدي ثارجو قريب مشي وفا بات باب إحنا يا حسن وعى ولا هاي وياي هاي واحد هذا قارئ قاعد تسوى اللي قلته إسكن بيني نقول إيه مظلوق إسكن بيني هرتي سأنا نقول إيه ما أنا مركا أولي جو حيجة إسكن حجري أنا إسكن شو جو مرا أصله حافظ ده قاعد إسكن صح أو حسوا على قانة وسعرش تلف كي سلام تسارع مر أسوسي جو آي أركي تلي هذا نسوق لي واقع قبته إنت جو تحافظ ده جو إسكن بيني يجو ما ورا معنا ما تسوق هذا إسكن بيني يجو ما ما تدي عن سوق هذا وسوق بحي إسكن بيني إماضي إسكن بيني مركا إماضي أنا مركا حاوله استعصي ده عادي جاهد أو معناه أو إيه موضي عادي جاهد مركا سواه هنا لي مدين أنا مفهوم إسكن بني ذي أمادة مرك إسكن بني مرك أمادة وكل شيء وجوه إنتا إنتا سوء هذا ما تذكر ذك لوق سوء هذا رسول لوقه حسن إيدينا وأنا لسه يستعي لوق إسكن بني مرك اللي برا يحور قاري عن تارجع على قفر أنتي ده قفر لا بد تارجع يبقى أنا ده أنكو فر بس أنا قانتو قلي قاري يوسف صار حسن أبشر نقول أمادة هو حسن هو رأي يوسف فل قاري أسي يوسف فل قانة هاد كان وجه ثاني مفت قارقة قداش سوء معذي تليه عند سوري أولي فرصة تعال قدا بوسي بوسي رر بوسي وافروي هروا معذي بوسي بوسي رر بوسي نيبوسي دي قعناش دي أولي وو بوسي وافروي عني نايدمنا لكان أليلويا لنا عمرا لي معذي دانس دي وكالي والي بوسي مفان الله بدي تارقو وماش وافروي labada targo maqaateen waxa umalaya inay gaareys kale dhaamin oo taliya mootada ka digi luuq aan soo galay labada baawur oo isdaba taagan oo baawurkan yirka awkar oo leeyahay alaab naxariste een oo targalaana oo saaran yahay maxamed cadaawe iyo qoone ee awkarna oo saaran yahay baawurka premiida oo taliya oo indhaha oo ka xiriyaan gacanta jeebasa oo xirantaa macna xasan qoone soo deeyay hadii maxaa daa gaareysaa سدح دو اسرع عن غاريت اللي يقرا واضح انا هذا وقع محمد عدو غاريك دنبو او نيكا مرحوم كان دمنايا او اسكلا هاي ودا ما هنا انت انا كلا غاريا بريميدا او تليان سارني كوب لبدي كمبيوتر يا لبدي تليفون او ان غاريا غاري مرحوم كان ويغي سو دجي لهاي او ان كسو دجيو اسغا ان ودي او وحو دح حسن يغي ديب حسن شغال ارك شغال سي قبو دا وانا سو انا انا سو انا يقب عاوزين أن نحافظ على السعودية أنا وأدرس السعودية، مفهوم؟ لا يغش التام وأدنى محافظ على الحورة وأدرس عبار مناص السعودية. وابحنا يغش تحافظها ورجعنا مرك. حافظها مرك ورجعني أدي مال جدالات تجني لابتوب كي سي تلفون ذي بس وركي الأنشك بس وركي والشيء إن لوك حنا معنا أفوق الله يجمعه بس وركي والشيء العكتها ندر على ده مرك يعني سير العكتها ندر. أنا مركب حندها لعكتها مدري كروب سكوردي بس وراكو إحنا نقص كإلى لنا يو إني كم وحيس أنا أجي عندي تصوب استمعنا ومركب حسنا أنا تلفك يقول لي هيا بقى تاك إله مركب إمارة تلفك عليك قادة داري واحد قلة قص له عليك قادة تليها أيوة هاي ويسورة قلي ويد أيضا الله سعده شقدي إن لقبته تلفنا على فرق كمبيوتر على فرق نيكا تلفنيزي كمبيوتر سوى أسكوب حرنا يا سام برأسه وات حذرة وات دارو ما لها قار إن وجهي أنت لقى فرق وجهي سكوب حرنا وجهي سوى بعنا وأشي في شأن إن ده على جفر أسيع مرك. لابتوب كلودي بالعكس طور مركز حتى جينا ديني لا تين مقن يخش تحافظ على سجلة مش ديني اللي يخش سجلة إن تامن ما دوره بجنا. لابتوب كي العك تامن كن إله بقول على طور. العك تقول يسول طور تامن كن إله بقول إيه. عندي سوق طور يركن من على من حرسان. وعرت من مركز معقول ما أهل العك تامن كنا. العك الشيء. ina noola tadarad isfuro lacag badan ah heesa lacag badan al gaaraba xoolada lehen ha u dhiman ana xeerno lacagta intan ku jirto waxa ahayn ma hayo automatic la waakana furta salaam bagga waxa ku jirta oo markaas lacag 20 kun meedin tuura mayra malku haboona la tagaa oo markaas sadayta waqtiga u dhamaahay wa baxnay gadaal laamiga dar salaam ina mar goorina waa arkay waa si baxnay adey waxaan ka waralay oo duun anagoo dhaxmareen oo maareeyay control ku u dhaw shirkale
هاي مسكان كسر دعني وراهم بحني جيت كدار ورشدها عمر إسكوس شير كل مرة كاميرا أنا وزن تسقري موت إسكوس شير كل مرة كاميرا قرية تلو يستعجنا أنا ما هاد بيستعج أنا بدي قال ده هاي وادي باور كان وده اللي عمر كأير كقولها يركي كلام حاله صار باور كله حسن أقول ده إيه ما ذي سويت ورادي قرية تلو يرعى وادي قرية تلو يسجلان إسكوس كشير كلام أنا استعجنا شك بوينت إسكوس كه كان استعجني أي دكار ويدي وأي دكار كان قاعد ولا هاي نما كسرنا وسويت ده وجي قانا مركا سيلو جاي هاي وشك بوينت وسوي صعبة بوليس كان لازم أنا كسر اللعبة ولا نما سويت ده وجي كاركا صار صعب مركا كده أنا أبوك أبوي ما أنا أكون بوليس كان لازم لايو لا بد أن عايك لحقة مركا لنا عند رول كوحا حقة بوليس كافر ليه لنا عنا وحافر ليه وأنا يسوى حقة نما سويت ده فريه نما سويت ده أنا أي دي ده وجي وافيرين توش كارك وش أنا صار صعب ده لا بد بعوض بعدين كم أنا جوايانا أسمع مركب أنت أسمع كأنها يعني باورت وأليس واستعجب. وأسوأ لعبتي أسكري يا مركب جو لا تليها أسكري ما كان جو مو رايم وأسوأ تليها أون هالو ولدي مفهوم هالو ولدي هذا لو سلام كينا وأسوأ لعبت. الله يركض حوش تي وقارية لكن لو بتقولك إيش أسكري بوليس كهاي حول هاي محبوس عن سي إلي ولا عاس عارن قارية عايز عار. بابور كتبنا أسعى بركي أنا وات أسعىنا وقريش خص لا يلا ما تعرف بركي إن ما كانوا سرجال أي قانون أو يعني محبوس إن ده كحرنا جابه سنونا وقريش عارين يعني قريش نو كيسي أو لا سؤال لا سيدي أنا خص عن توسع أضحني بلاكس يا مرني سانة أولى حني بحال نبينك ورشد عنها كلية ده كله حني توس إكس أنا كده عني وأضحني مساج تأفرز من على أنا كله عن أدي حافظ قذاله قرش بالي ما كان قذاش أصدبها تكني وأبين مدوب موكاس يعني مرة يقدم بسبب طبعا كده مو هرمي ذا قارئ اللي كتب على حافظ على حدود من القارئ اللي جاي مرعومك من يا دربي قري أو مركز لا يعني القارئ أنت ما له أساس لو كل شيء وباكن قفل الله ديرش عمله باكن قارئ وقفل يجر عمله أساس تلو دي قارئ على وجهي أنا وذاها مالا باكنا لذا كسود أنا قاعد أنا هالجاري عن سوتك بريم إذا يرتع عن سوتك نه وجاري ثري عن سلرح أنا يدن فرح أنا أسعى حسن جاري مركو لجاي فرح أسوق سود يبي أنا دي سوق أشتهى هرام بحال وصوب إحناي حافظ لهذا اللي استوي ماله وعبارة الجوي ولقيتكي لنا عدين هي بس أنا لا مجاوم دعنا معانا تكنا القاف هو أصلاً كل يوم يقعني ماشاة أنا أرتبول جهة بين كاسكار بنتجن ما لا أنا مركي فاقد فهم كرين أنا لكن أجمع أنا إني أهذا عند ريمه أنا أصلاً أكفدي تليها أكفدي حس ذلك خص لا أكفدي حسن إياه نك أنا وإسا أكفدي هذه قرية يرير قرية عم بدنا فيها القاف عمل قال يستاهل ما إيش يا مركي معناه يركل سود الجي مرحوم كي لتجين لا تقف وراي سنة وبارع عمل أي واحد لطين ذي مال دير فيها سوكا عامل ما يجفته أي لطين قواني تليها يا حسن ومارك بعض إي واحد مضح له قلنا تليها مضح له قلنا وليبان سوى وعتما يوليني كالعقبنا وهي العقتك قاتة ورئيسانا مركز الله الله ودريمينا مفهن تليفون أمر له ليبا مفهن أني ياسين واحد اللي يرينا نجاري قدر كيستاج ياسين قدر أجاري ليه تاجي أنا نهار اللي يتجي نو هوري قدر أنا كده جونا جاري تليه مفهوم من كان لا الله يان والصلاة يان ديت عجوزية وبعدين كان لا الله يان so ما كان عنو وده كقانة ما كان واحد صار صوت مكتة وأنا والله استوى فيري بعض وحياة مفهوم إس فرق إس كده أسوأ مركو صحيح ومركو يرامنت أسأل لي أسأل لي خاصة الله الله قانا يتليها وانا نغفوقين مفهن ننكي مركو وانا نغفوقين هنا نوانكي عبار نوجر نوكت أنا نقاري شأكتي سنشوفنا ورقو معنا ويدا الله قد يقايبنا كلاما أنا يرسل تلفون كاللول إيبي وحان دريما مركز وفيريني كوتا عد إنو طوبايو هذا نوال لغاقال تلفون كحسن ليدي من اللول دي حسن إني مركي لو دي تلفون وفر صفرتها وديبا نكي قعمها الغفر قعمي أقول لك أنا موتها قعمها الغفر يفرين ودري عوضة وضوبة أنا تلفون وقفر ينقر عمل ونغنى مرك
هذانا قف عضو عمل معنا زانو قوانا تلفونكي مر انت قف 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 وعاي عمل ونغانا عد قف كلها اللاية مفهن مركي عبر الجوي أبع انت لو قلي على قواع قوانا سمايا عبار مركو نكي رفته لسيديها وسؤلته وما تب او دور على توسيا ولا جو هذا عبار من كذا جو هذا واحد شش والغاب على ما حلو كذا لو قال ولا قوا ولا سلا قوا مفهم ولا سيد يا هذا لو ما أس أس اللي مفهم مي واحد راجع معه كش قيسي وأس أكتر واحد عن كوا هيستو كم بني كان لعكت أو هيسو أنا أبغى أنا يعني عود أني واحد كستو أني آه هيو تلف كذي كجلا وأس كفرنا يعني ما هو سوبر وريجين بقى واحد كستوا أني تلف كي كجرا وهانتيها أسكو فرا كرا وأسكو فرا ناولا وياي هيلا حسن ماشي فير اللي هذا بو فيرنا وروح حبكم هاي ولا هاي فارق وعي كم فارق وعي كم فارق وعي كم فارق وعي سام ولا هاي مركب دم بقى نيكو حاول أني أكون كلو أني أنا لا يا هو سوبر هيفا أني أنا ولا يا أكون أكون جشته أي لا سام فيرنا هذا ناسو التلفن كا أو نافن قبل أولي بينو ده هنجعل هاي تلفنك حاليا لعك كن دولار كن كدولار دير لده كن كيودري كن كمركو دري تلفن وع على مكان العقد الصو ليبان مركب هاي العقوني كان هيا أكيلنا تلفن وع على مكان العقد الصو تلفن نبيو مركب وعي دور تلفن وعي ولا قبوي ولا قبوي مركب دم بير عك قبتو حوري وفيرنا العقد كجرتو وحي كجري يسوع دولار لعكس ده بقولها دي بلوغ صدره وقدرة يسديتي يسديتي بدن ما وهاي وان يسدح بقول عمله يجرتي وقدرة وحاجرن يدي المعامل اي تاقري هاي وقدرة واجفين واجفين هذا هذا درة هاي بوشي اللي بيان حداني كان معقول ما هالعقو هاي لعكتا سكير لنا مركاسو لي اي سلام بنقي جيجا لعق لباتن كنا يجرت اي قاطع لعك لما هاي تور الله مرك عيد فرس سلام بنجي سلام بنجي وفري وحلو جوت يوم مرك العكس بقوله ويكو خيرش مرك ويد قال من معناه تريح حتى إنه هراتو كل أفتان جعلها ولري باس ترى تايل وقت كل شيء جي سعوي كبعد البنك استيت من تيجو قلي العك بدن أو لوجود درك كنت كون العك تجارتي ولا يبحش معناه تلفنا دي مركو فري لا مركز العك كنت يدور كل إيه تأمر أنا مسافرت أنا يا دماغ عن أو أسلم أركي لعلب حي أجرتي أو أرك لعكت أنا هذا لعلب حول هذا تلف كي أقوله أكون كان يرى أرك إلا شيء إلا هاي أرك أو إنه هاي أول مكتب هذا وصلنا سيا لعكت لعلب حنا ولا وحي أكون كي كجرا وأسكو فرنا لعكت يصدع ذا قار لعلب حشيو أرك ممكن كا لعكت ما لعلب حشيو هاي لكن أكون كلام طبعا كون عمل كوه جاي كاسن عن فيرنا طبعا كي ولا كهلا طبعا كان جدي ولا هاي وجدي أكون كحسن لو جدي intaas markay ilaade waxa uu yiri tan lacag ahaan kaaga ma qaadanayo isbaar akoma kala bar asay markay talyo markaas liibaan waa xaalad ma shee maraysa asuule waxba kama jiraan waaye application kan waxa la fiiriyo account kan waxa la fiiriyo shaqadaas ana hay jiray waxa uu hay kara waa aqaanani kan da idilisa way idil kartaa da idiniisa way idil kartaa nin hal nima jiray dhahay oo walaalkay hadan la yaanay waa af duubanahay ifro lacag madax furasho iga dhig waa gooni aan kugu caayo si laaja ugu sheegay yaa waayo maxamed ka waxba ما يوضع عني محمد كتلافين كي سوى عاية تليه سام بريبة تلافين كي سكبيح مين كان مرحبا كان وعاية كي سنوى وعاية لابد ما وعاية ماشا سمارك عني قام فاشل كجرة ودريمة عارني وقرنت عاص عارني مالحن كلها معاني سيء وقتها نكا عن سيان كده معصان عاموس سام بريبة عاية عاموسين عاية مارك عاموس عاموس تقوها شو معنى كنا عاية عاموسين نبحش ولا قاري وصارت نكي مارك إذن كما أقول إن كان هذا الكوسكي لا لنا هذا الكيس هو بدلا يا غسلا هذا الكيس هو بدلا يا أفكار أو حرنا إنسان برقف بالكيفيس ما سعرني هاي هذا الكيس نسيب بدلا يسيب والبلا ما تريه مكرم لكن واحد درى إنسان عيبه شو أنت أنا عادي ودرى إنسان إنك أسبوع قان حسن نوايا قان غسلا يا نوايا قان أنت أنا كلا أولو سنة أقول حسن هو قان حتى حسن هو هالمرة لك بعد واس علي ما وصل ليه مرة بكون علي ما أنت ريا مالي نوايا قان والله بضانة كذب مرة معناها نواصل بحنا أنا جاري عن صدق لأن أنا جاري على فكرة شيء حافظ كذا الله كاسة أبني و
ومرك معناها أو هل الدليل ده إيش وبيح يسمع معناه؟ جاريك وصارتني كواب حني وحن كل عبنا ماشي جاريك الله صورك. يركن جاريك وش رأي؟ تلي يا صلاتي ما صوب حني مال هذه وحيرا صوت دقائقنا هذه كل مال ديان ميسهن سنة ما كان وحيرا صوت دقائقنا أن وصوت دقني أنا وحلي المرك مديه كرتت جاري هذا قال. ماشي ورتا قريه في الله عصوبة قبل هذا الاسم كوسو الله قبل الاسم هنا للدقيقة أو هل صف عملها ماشي كيال ورشد بلوكيتنا ماشي كتال البلوكيتي والله سامع ورشد بلوكيتي لنا إيداس أو تشيك بوينت أكو يلا أمرين على تشيك بوينت إذا نوكي يلا أمرين أنا هذا العادة كحدة حقا عن جارية ديالي وأسود دقني وأسول وبين عبارة صور ورجني ماله وكان عال كوستي صار وكان وان لابن عال كمان كان كلا بني لحن كوستي شيء كيسين إنه حال إنت نو ورجينا حقنا ورجينا صباح ورادي صباح صباح الله ما أنا حد ماشي عمرك ما أنا وحول أنا كان نكان وادي وادلة مديليشد وادلة مديليشد فرت نك أنت كل عبته الكل وادلة أفكاري وكل جنين نك أنت كل عبته هذا حواجع أسأت كينا يو نيو مكدلة مسوي واحد عن كهرباء سينا حتى له مركلة كعلي حتى جانس كلاسين فرصة كلاسينك ويا ويا هيو لا فرصة كلا واسينا وكل عبنا ماشي جاري الله صادق عمرك كل عبنا سيد بحرابة عن كوشة كنا مركز عن لابن إنه ده موقف مير قبعة عادية هو مير كيس الجوع نوم يجرين قام فيها استعماله نهارتا دور الألاء واسكنوا عه لكن واحد ألاء مسارنا جاري عاجده فانتظر أمرك فانت جديدة نوم يجرين واحد ألاء مسارنا مركز جاري إنك استوى أي هذا هبين كتبوا عنه إن الله سبحانه أي سارناين ألاء مسارناين فانتين كنا سارناين هبين كسف عاجده فانتظر بس سارنا أنكو هبين وأنك لا شو مرك فانتي ده اللي جدتي عمل لي عبي أساسا ولا وشو؟ لكن عقد فانتي وكجرت عقد فانتي جدود لا هذا نبى لبع عين غير مفهوم هل عق سدح ذا ناقض هني أذكرت هل عقنا تلي عقد مرك استنى أساسا جد ما باش والله أي كسب حدا مارك والله جشوا عقدها إنه بيها كلامه مش حدا ما إيش فانتوني كأول كسبريت أو كلا ألو شبتها باش عقدها سو كلهم يعني إنه جوجرت لا ما صارني مركز ياري لا عادي ما صارني لكن وقت كده مرة السوق أنا لا لوين كوي صارني ياري لوين أيوة عقبهم إنه جوجرت سيدو دي صارني سان ملو أدني أدين عبار ملي أدي تقدير نو ناين وأنا صلاه أيوم شيء كيسايا أرت مركز واحد دي تليها يقانا دين عبار النجم مقنادين وأنا صلاتين أنا جا مركز وحاي وهري محمد عداوي ياسين وهري قاني تليها بحاي ركالو دي أنا حسن دين بناك جاري أنت هنا ياسين يوم عم كان جاري بجدان جاري عن كلام جاري كان لو دوز أنا حسن واقل نوار أغني سان الآن ضاع أغني وحين مكان سعنا والاستاء هذه كل واسمه ماشي عن تكنيك جاري هو يالي أكتر هو نوريتي عبارة من نوريتي ماشي أنا كان أقول لما دونا عالك عالك ولا يوشك أسمع أو يوشك ماشان عالك عالك اللي يراه ولا ماشان سنتكن ماشان سلك ما هو إيه كأنه أنجار أو بيسود دكنه حواي سام بيرو ماشان اللي جودي لانكا ماله يقانه أو هرو يقانه أسمع أي إلى نقط جاري وسوا أقدر كتبه وسوا بحنا ماشان قاشن قبك يا كي رفعت الله مرا يجدا على جربه الله دحمرا ماله هرو يقانه أنا يدينا يا مركو حبوا يدينا أي عرفت عن فش واقف في شيء أداء في شيء لي نك أسيد ديري مشين عادي يجي سوديسي وواح يقول تلاقي شيء عين معناه إيش هك وأنا عبسناي وأنا يدينا هؤلاء وعرنا يقول تلاقي شعرنا راني وحبك وقوم تلقي لنا ده هالغة فائدة توقف كنا أقولك أناني سبب واحد كلام قال لي سبحان فهم كلام معهم مركب مرت نبوا عن أمور مننا وحنا هني ونكا وقتيا جوجناه سودج جابوا لنا كفر قاريس سارة أنت سند مركز وحوله ملا سارة ولا دلا نكا دي مركب أنا وحنا قياس ما يستني تجين صوت عبارة كنا ما نعين عجينا وما نعين ما بايو وانا قلت هجين ايو استوى سعد الدلالة ايو الشيكات هاي انا نوي معنا السودانية حاسمين بني عنك الدرو الكل ودي لعيد هاي ولا من هو قد هاي صاحب حاس كفرنا يروح انا اني هاي وكسي صاحب مواد بلا ادنى مواد الى يقون مفهن ما هن رايعين تليان تسوري وحوري
سوجست نكام انا سفرت مره بقى بس كان على والدي على دي لاس كان سفرت مره بقى وانا هذا الكسو لا تو ولا واحد بدل كيسك فلي ما يجي تجارين بس كنت جاي احد اللي يسوق فلي ما يجي يسوق بيها ما لدي لا ورني كان لدي لي ما يا حدا غاري سان سارا سودج ما لا سارا يا ولد لا انت اسمك ولا انا غاري كان كدي معنا نكام ورك مرحوم كان مركز او نول قف مول معنا كركيس ان لو هادلو ولد لا يرادن ديدا واد دغي اني اسغان داقتي سان تغي سي غوني ما حان ولا وردي ولد لا حد نكان waxaan ku wada hadalnay caadiga kala hajiraynaa ama xataa aan isfahamnay soo dig xataa hal hab soo digmaa markaas mustowladiisa anaga gacanta ku hayaa waa awl baan ahay inta idalka inta ugu jirtay waxay gacanta ku hayaa qoray booshna baa wada oo soo dig qoray soo hore u saarnay asay hore u saarnay inta la soo digay oo waxa uu dhaniga wax ku sheegaa ninka hore si deeday kan ina si deeday daartana anaga halka adaa u dhimanayo ninka oo adiga si aan ku dhimanayo anaga anaga isku bilaabayna oo uu leeyahay ninkaana dhibaatada lagu daba wado asaga fashalkeena ka shaqeynayo nin walba wax ka tan badan oo inta isticmaalo aniga ugu soo jeesay dhaadhicintan oo ka dhaadhiciyay ii sheegay ninka hore ninkaana sii daayay iyo ninkaana aan saddex mar ku soo celiyay aan arin ninkaana la sii daayay aan la diin gaarigiisa aan saaro aan ka wado aan arin intaas oo aniga ugu la soo jeesay waqtigan waa sii dhamaanayo 9 saac lagu sii dhawaa warkaas ugu ma socdo dhaaniyo laba mid yaalnay qofka meeshan ku dhimanaa inuu adiga noqdo iyo ninkaas in la dilay waxba kama dhaxayaan iyo fashilka dhanbaada ayaga daba wada arintan waa fahmay meesha ka socota aan la marka okay amarkaaga miya amarkayga way adal ugu raacaan ay way qana wuxuu dhama markaas waxa way ii sheegay way isfuru waydan iyo ka dadu samay oo ku sii deena in soo dij aniga marka waa aan deg intaas markaa la isla ay la isla afsaday ani wadi daaqadan soo xirmay markaan deg markaa daaqadan soo xirmayo raax maraad inta joogana raax ma hadda daaqadan 12 ka afur furayda qabtayda ga dhaafna war hayaa aniga balay waxaan gadaal gaariga gadaashiisa aan iska istaagay qona oo soo digay daaqadii aniga aan ka digay oo furay marxuumkii soo diji jabadii oo furay oo soo diji walaalaha oo la dhaqaaqay ninkan jabadii oo ka furay asoo ولي ناك حرا اولا دا ولي غاريان كو غياني انا صورتو هي ديدي انت انا وبحني ما فهم عبار وسي سامر كو تاع غاريان كو غيا ني وسفر ديدي انا راه معني ولا عارف معي تاع معان وحدا ني الدنيا صاحب الدنيا رجع كمان لينا صاحب البرات كده غاريان كو غياني واحد هذا شو مال هاني ضد ما هيدا ولي وسي ولا مو تاعنا انا ماشي داير مو تاعي ani marka maadaaba aan wada cabsaneen anaga dhan askarta xataa way soo degeen labada iskiro kale way soo degeen asaga way ku raacsanaayeen hadalka way ku raacsanaayeen inkastoo aanan u qaban karin oo aysan meer qab ku dhahayn hadalkaas wuxuu ka dhaadhicinayay oo labadooduba ka dhaadhicinayay in aniga dhibaato ka daba wado oo aan mashiinka aniga aan wado hawshan aan fashilinaayo ninka hore aniga aan sii daayay asaga oo warbixin dhiibay kana in la sii daayo aan ka shaqeynayo way isku wada raacay haayr markaa way hayaa ninka hadduu san dhimanin aniga ma u dhimanayo adaa u dhimanayo amarkayga fuli alla dilan ninkaas ana ka jawaab shaqo ku yidhi ciidanka hadda uu amray anuu uu amray waxa uu dhahay ninkan hadduu halka ama amarka qoona hadduu san amar qaadinin oo amarkiisa uu san fulinay maca asaga lagu daran ninka koryoos ba ninkan waa dhimanaa laakin asagana waa lagu daraa hadduu fashil naga dabo oo ula dhaqa qaysaasto ula dhaahay ee abaar si socda waa daba kacay marka abaar si daba socdaan qash aan walaal abu kadib masay bustalla xadar xasanayn amal oo bila xabadda ka guray amal bas ama wa istaagi saddex bal isku xirtana ma amal tacbaan oo kemaqnaa saddex bal oo taadhaade sidii marka xabada dhacay xabada maqalnay inta u absan yahay kala la absanay aniga soo isna urday oo gaari markaan galay isnaaga soo daba gal ayuu urdayna soo galayna soo dhaqaaqna urdiga urdig urmadana urday diniga gacanta yeyay tish idi hasana tish idi orko soo raayeen qona tish dhiga uga tish ala isu dhaaya hasa dhidna tish talaa ay marka warana ku geeyay meel ma aragtay wax meel asay raad aanu geeyay ana dhaaf faylada hay wala soo bax koriga hoos ba talaab kasta oo aniga aan qaado
عمرك خص لي هاي مثل أيقوق أصبها آتو مثل رأي أيقوق قلبها آتو مثل رأي لك آية آتو أنت تبى طلاب أو صن أسيق قاضي لين مرة ما قاضي وأن صوتك الصوب حولا أن صوب إحنا قارين صور راب سير صور راعي ألوس هذه لمعان يا لامي أنت سوس أن أنا أقول لك تبي تغنوا حبيبي معنا الحافظة ما يصير يحتور تجي جبي شروق لحتور ما يميل أنا قان لهم قطور كرا تليه وصباح الحافظة أن صعد أحمد مني لامي أن صعد عني ساسا وصباح عني سلو كل يدي أن صعد عني مركة أنت اللي شاكي ساوي مركة شاكا في الله تموت وفقي دنتكد بول صعد والله أفتح نكي واد أنت العقل لقيب صعد مركب مفهن نور بنت أسوف سوء أنا ياسين ماهان أنت كلا وضل ظلمع أنا ياسين لكن ما العدن شونا باقي أنه بريو مفهن وصوب أحنا ليفانا لوا ليفانا وقام يا أساس وهي ننكي يد ومحوم كوارد انتي العقل ليسو الشيك شاكي يد نور بالعيتي ساس وهي أي العيتين حسنا هاي تلياه وحولا اللي تلفن وكو هاللي يا نيو العيت العق دور دور يتون كوني سدح بقل ماهد أجعل سهل شي جاي يا ملو كوسوش وشك يا العيتنا النوشي وده يا قونا مكاسوح ده وحلك البسنا عملية يا قفل بوحولي تلفنا دي ديبر على بعض تلفنا ودي بعو كتوه مال مساجد كأفرت من أراد أكتر أو كتور على بعض تلف أو بعكو حرا تلفنا دي خصوصا هري والصواب إحنا عبارة من خصوصا عن حفظ ليه خصوصا عن مال لغة صحيح أنت لغة لغة مرة كنت ليهم كل وريجة أو على بعض تلفون طور قان عبارة من خصوصا عن وحد عايز هذا رماني مفتى إنه رح أقول عن عبارة من خصوصا عن ولاد قان لابد تلفوناتي انا كانوا لا تليو لاكتوبيد قال لي سنانوت لاكتوبيد ايديو لاكتوبيد لو سو ديوي كانوا لي تلفوناتي تلفوناتي كانوا لي اسو تلفوناتي لوق ان كسو كلو ريغينا بو كسو تور انا مركاس مركا معناها تليا و خوليهي يا نيكلي را ليبان نيكان معناها برامج ما دام هوشي لو ادمدي او سنو قبن ورون بخن امو نو غوديا معناها ستون اغل اني مركا معناها الددمعي ان لوو درو مركا قونا مركا و خيرني نيكان انا كي مسؤوله وحور بحنه وشيجا ملا وح كي معناه ملا هل نبي تقولش معناه قانع المقدرة معناه قانع المقدرة معناه تليه وعند نظامين ليبان وطا قانع الحلايب ينن حسن وطا الله بكم وابحنا مال ده حمران سين مرينا ولا سوا السعودي مركز صورنا واحد سعودي شاكد عني ويان فيلمن ولا بلا ماي معنا علو بلا ماي شاكد عن على ديوار تان بحه هديو حول بعد عن إن أنا لاها سواء قرأت ما تليه وحوري العقدي يانو هاي حسنا هاي سواء حسنا هاي العقدي قابك إن الآن أنا واحد أنا كهلي لا ينرمى وانطلق عيش العقدي وحورا حسن اللي ما أقدر العقد حسن اللي ما أقدر ولا العقد معناه شاكو الله ينو طبعا أنا ياسين حاجة اسكبك لا بقى الواحد ما يستعلم مول واحد قانو أنا اللي بقى هذا العقد وقت أنا ما أنا كوكا لطول شيء العقد أنا كوكا لطول شيء ما أنا كوكا لطول شيء واحد العقد ولي وأب ما صرفنا أذو هذا اللي بقى ما أنا لطول شيء اللي بقى أنا لطول أحس صرفه تبي ديار واحد حد لطول ولا كنا حسنة حد ما أقدر ليه هاي حصل ليان ليان على عيد واحد يرنيه عوان كاس وعاد كشرته ما استعماله عوان كلام استعماله عمل عوان كاس مهلا يا عمل مفهم أنا يوسف كاس مهلا يا عمل يوسف كلام استعماله مركا واحد لما لهنا حسن هنا هاي وصو هالنظر هذه سوى حمله غير غيري والودن شديد أن تلفونك قوانا يطلعي هذا أبار مرغان سكو مرغان ما غالي أفر أنا قاعدين ورلح العقد اللي غيب شعر أفر سمعين أنا يحسن إذا اللي ما لح
لحن لغة بشال رالي العدن يعني مفهن قاف كيو حرر لوك لطفطور لهاي العكتة حد حنوك لطور حسن أسور حسن حنوك لطور ما أنا حسن العكتة وقو سو باش غانا لا ملتع حسن العكتة وقو سو باش وانا قوها يا حد الملك وقو طور لغو سو صرف الشيك حسن هل من العكتة يوفي سيمو قولا وما يا قف حد لغو طور حد يوفي سيمو قو سو طور يدا دو شيك ليبانا ليو طور بفتر حد شاود ليبان غانا لا ملتع هد راح حسن هيا غانا اللي ما وطور هيوغا حسما حور ديار باي يعني اللي ما وطورا ويرما هاني فتو جيران وطورا دار وحيقا أب أهانا وحيقا وحان رباه ويري العاكتان أهانا وحيقا رباه ويري أنا عادي مستصرفا لكن تين ميالا قدر شعر هيا العاكت عدي ماركي لغاية وغاية فشي أسكرتي ذا وحولي وحانسيها أكون كن من الحساسة كون يبغل مفهن انت سنانا الهراء العاكتي ليبانا لو عاي ليبانا برافق تماني صادر سودا اكون برافق تماني صادر سودا ما هيو داي يو اس دي تي هايستاني العاكتي نيكا لغا هلاي يو اس دي تي ما هينا برافق تماني ايادو دا اكون برافق تماني عم صادر سنكرتا ما هيو داي مصادر سنكرا جي وحيد المركة اكون او صح امر من عنا انا الوصو الراعي كرو لانو العاكت دا دعنو العاي سلامي قادنو تحراعنا لسوق بتاع معقولة أكون فارسة نصمي أنت أنت أنا مركز أكون كسيديو كسمي أكون عادي برفكت وجميل كواي سيديو كسمي جميل أو جبر إن أكو قرمان جعلها جبر كقري لعكتي أنا جا لعك أكون كأنا جا هيا الوطوري لعكت أنا أسمي أي مركز أكون كلعكتي ما كدري قانين قابلة درمية قانين لكن لعكتي ما كجستا لعكتي هذا المركز اللي يبان لوطور نكان حكوسو جيست حسن ور قوسلا حسن حكوسو جيست حسن أنا وحبيك موسيان عادية وح أنا بعض أنا أذان قارب عمل مفهم عكت حس حسن أنت ما صرف مناقلة تورس وحسن لدي حسن سواح صرف قليل ما يو هاي وجه اللي بان أدرس أنا يقدر اللي بان اللي بان وح اللي بان أذان حكوسو أدرس أنا اللي بان حسن أسلا لنا عوانك وسفهم وين العكت أنا عوانك العكت هنا عوانك اسمه جديد عمل مفهم أو اسكو أبمين هيوه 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 رلعات أدوه هاي صرف أوكي طليها يا غانا عبار سوق الغاليان هذي أساس معاي وأساس أساس وحمام مايا كله طليها أنا مركز أمين دروا حكم وغطي معنا حسن مش أمين سنين مفهن العاكت أقدر أقول لأنك أنت أقول درا هولا منك مالا أقول درا العاكت أسوا درسل أسجي وعاي يدار وقول لابتو حيورا بكديلا بعدين هذا يا بفشل كلا ودميا هول كلا دم عصمت عميا العكت إنه بقصو جارا ربط عميا نك العكت أقدر العكت أنت هبين من الدواي تكتان رباب حودا هني العكت أنا هاي بهاي دارنا العكت مالهم هو قدره شيءكو نك أدا يسوى لك يقدر أكون معاي العكت الله قدره أنا كنا مالهم كسر فما هاي حتى كوك قد قطع يبوني وهاي وأصير أنا عن أول كسبت كي أصرفت أنا قد قطع كلامه وصرفها، أنا كسب مركو أنا كصرفها جوني وياي لكن العكس تنبيه إكبر دل ميسو ما هي يعني ليبنا ليبنا هذا لو أنا واحد بسول مي مركو العكس صوتو العكس مركي أو أي شغلي وين إسقاط وين وحوري هاي حسن أو العكس هذا كصرف قل العكس مركز كده من أول بقى ويحس سوي غير كرت أوتر أسيج على سارة مرة بعد ورني كان أسير لفتي عند الأسواق أيضا كان أنا عاركاني أنا بركب حاير إني وحاك بقى يسوق مرة بعد إني كان أقول ما نعي هي متى هراد أنتي كان واحد أقول ما نعي هي عوري العكتة أنا هدي أيضا أنت عاود لي بنت ليف كيس الجلد وأنا لي بنسوي بدلي فشل هكذا عم يشاس كارتك لو قدم عصي أنا كان ماشى iyana nugu fashilay in ala ku soo dabaraaco waxaan yiri waxa ka baqaysid ma in aan wada fashil nugu wada imaada mise waa in ninkaan anaga uu na fashiliyo oo dan gaaran oo isticmaalo ninka dan gaaran oo isticmaala oo dhalacagtu sheega laakta san ma kaas u haya ninkaas ayaga dilin inuu yiraadaan ka baqaa war waxaan yiri si kasto marka ninkaan labaad si kasto aan islaaya ku badbaadi inaan ku badbaadi aan isku day waxaan yiri waxa ku sheega ninkaas حقي سوي حد نبغى هو أتبقى يسوع أنا قبل اللي يدي لأن كان فرالة قاعد ومثل بعد مثل الله أتكلم سكر معطيه هلا يا بنا أنا قبل اللي يدي لفرالة قاعد أنا رنكا
وجديد وحان رواي هاي انت انا جارك صارن انا اسدلنا مركه ما ايمانيس انت انا جارك صار ان بنين دي لا ايمانيس هذا هو وابينا يا مركاس انت انا ان والبانك كسو هرجه ددلو اد كشقينا مركه واي ما اسو دوانش مركاس سو ما دحايو من لبعض يد لبعض معناه ان نغان عدن ديدنا معناه كان ابو وحا اكسدي ودك دي لا ان هو انا كفشل ما انا كفشل ما انا وانا لو كسو دبا غلن لو اوغانا وحي دعاق دمبو ان سمينا انا وعليس كلو نصيبت هذه بوق بدنك بعد انك انك انا وا مكا وحبوان كعلي واي لكن كلمه ده صد حسن دي حتى لو يديه ونول هي و حسوستا انت انا وهي اللي ماغي كروان وهي اللي ماغي او اخ غان لبدي انك تغ نف لفه انا وهي لنا اسك حد مره وحبو غوني حتى وا كخا حتى اسو ديمين و و اوغديد رجي كلو ويلش كلو الا سارنا يا لهاد لين مره وحبا كم ايمان انا مش اسيد انا فراق قادنكا هل حبوك ايمان كرتو الى ابرت ملحنا نكا فراق قاد asagana iska lahadlo waxa uu wariyay aniga xaqiiqda ka baqayna wixii kala cilad oo iyo raad raac oo kugu iman kara ka taxadar aniga waxba iga cabsan sababtoo ah shaqadii kugu la jiray aniga wax iga baqda meesha ma yaalinba hadii dambi kugu yimaado dambiilan kula ahay hadaa fakatana waa kula fakada marka waxa iga baqda oo aniga iga shakisaa meesha ma yaalinuro waxaan sheegi kara ma lahan taleefankiga aan lacagta ku tuuray intaasna ninka ana wado anoo ii afduqnay ma dhigi karo dha uu ka dhaadhay sidii faraa oo qaaday marka sidii aniga marka macnaha oo kulli ala dilaadantay sidii aanu ana habeen ku badbaaday aad ila laga iimaanayay een isguuska fagax taliyaa waxna xanaa gaariga hata waa cabsana dhor maro nala gudtigi oo aniga intaas aniga gadaal iso fiiray cabbarka bacad oo aniga iga shakisan yahay asii qoono hor saaruu loo ninka ka leexo waa gudubna fagax guurid xaqiiqda aadmi xafada hurwa nicada galna waa soo laabanay kadib hotel iyo waxa aadayna hedeen fagaax marka mareyno ani waxa arinyo aan waadi kaara hotel ma aaday xafadiidiyan raba labada computer u dhiibay marka fagaax mareen fagaax mareen labada computer u dhiibay god kale maada xasan idiina yiri ana godkan ku dhaxrida ana dad carabi wata ii dhiib godkan ku dhaxrida wa otkay godkan ku dhaxto labadii fagaax hal istaagay meesha warta agteeda laptop yadii ali dhiibay marka labada laptop godkan ku tuura leedahay macna labada laptop ah aan ku tuuray gudka maqaayad daba yar horti aan imaanay dalcad ah dega u dhaay meesha mooto ka raac xasan meesha mooto laga saar iskuus ka lagu dajiyay mooto soo qabsaday xaafadiidan sidoo ku soo aaday mootada markuu raacay waa ka soo tagnaa anaga intana kala waa soo baxnay maqaayad baan tahay walaalaha aan imaanay badaran ka cunay maqaayad walaalaha aan imaanay oo saldhigay afshid ka soo horjeeda xashaan ka gadan xashaan markaan gadanayna waxa uu ilaa markay taleefanka uu aga dhameeyay niwaan wax waxa tirada lacag oo aan hotel ku jeefano yalaan ku cashayna noo soo dir ma la socda hata ma fahamsan aniga markaas intee aad inaa u dhaag waradii waxba kaama gelinana ka wax walaani iwa way hayaan la waa waay niwaan tali saas ku dhigay aan dhaay ma qaar tiin u dhaay asaga u dhiibay $100 noo soo diray $100 kan noo soo diray niwaan soo diray lambarkiisa ku soo diray waa fiin ku soo diray kaarna siisa waxaan isticmaalaynaba ila iyo xilliga oo hawshaas aan bilaawnay ka saraadintiisa iyo howlgalkaas iyo asiga qosla ay ka wada hadleen wax kasto aan isticmaalayna asaga bixinaa yaasiin waxa uu dhaamarka deg ee cashan noo soo qaad cashadii noo soo qaada waa baxnay hotel muqdisho ma aan wala marafar hotel muqdisho la marafar meeshaan ku cashayne meeshaan cashadii aan ka gadanay magaalada walaalaha waa baxnay hotelkan ku cunay gaariga taliyaha lada targa meesha laga furay laba kala lugu xir gaariga targada iga beddelow lahay targa kala gaariga saarneed u dhaay waana baana dhiti dhiyo targadaas iga xir gaariga waa ugu xir waana tan gaariga u saaray waa baxnay yarkii oo wardiyaha ah hotelka aan u tagnay waxa weyn waxaan rabaa qoryahan iyo xaray hubka askartu wataan iyo halka ay wataan iyo xaray santuuq ay ku xaray laba qolna furuudna nasiinay kiri waa galnay hotelkan galnay ma fahan qoryahan xaraysanay yarkii waxaan idin geynaa hawdha marka oo hawshaas aniga ma qaabilsanayn laakiin ninka qaabilsanayn idin geynaa
يعني ما عم دابي حلي الجيفة تاني كلو نوع عيوان نوع ما ذي كي أوتالك جوي وعي سو لذ سوق عشي ويم العقد عن طورناي أنا هنا قلنا جيفة ناي اسمع قلنا جيفة هذه أسيكنا قلوا قل فريزة لسي أنا هنا قل فريزة العقد أكي أفرتن دورة أذا أفرتن دورة أنا أودره تلف كي ما دابي لين العقد كوس أودره أنا أودره وقت المقدس شايفين كلا جيفة تي وين جيفة ناي سواح ذي اللي بسأ عنك عيو الأمر سواح ذي اللي بسأ عنك عيو أنا كي أقولك أوجار كراع صباحنا أنا كلا بسأ وأصبحنا لما برا فرع إيماني لوقا لما برا فرع فتح وعيد فتح لوقا وباب الكباب ورت الأولى إيماني عبارة عن شو كنا رشاس تبيه قاريو سؤال واتيس أو لوقا مالته قاريو سؤال تكتره أنقل قاريو الله تكتره بس صباحنا باورك كان أغلى رشاس فريه قاريو سيعرف تا مرحوم كريمنا يا أولها رشاس وكتور ما لقاش نقبه لنعيس هذا رشاس وكتور تاركيد لكن مش يجرتو يملوكي ما حسوسته إلا مركز مركز وابحنا سلقة النائب سلقة مركز عندنا وحكا استئن لقى أوجيا سلقة وكذا ريماني كل أسوأ أصلا دارين سنة لكن وحكا استئن لقى أوجيا يطلبتهم قاضي إنه والبوا إلى حلينا لا دبوس عندنا لا سعد وانكفهم سلقة وانكذا ريم لغة غدتك أيوة هذا لا دتك أنت بوا كذا ريم waxaa la soo celiyay haweenka oo falka dhacay maalinteeda reportka hoggaabo soo gaaray in warbixintaas jirto toonkaas la qabo anoo taas ka duulamay adana maxabiisa waxa u waday in keenay rabeen maxamed jajab oo loo soo wareejinay jeebada u baahday markaas ka qaata wadiista meel gobjo oo wadiista markaa taa maadaama jeebada toonka aan qabo in jeebada kiiska ku jirtay mal marqaatay la ku wadi waxa dhahay jeebada aan horay qaadaa raba maxabiis aan ku qaadaa sidaas aan u qaatay jeebada haban adiga habeenki waa jumcay sanay xasan habeen aan xaafadeen u hayaadeenay aan lacag wadiisan horta in dhaqdhaqaaq jiro asaga noo soo sheegay waxa uu lacag bara fartimaniya aan la soo weydiin oo la raadina kamana aan shaqay jirin oo dhaawayo wax aniga aan ka shaqay jiray ma aniga wana kasbiidan ka shaqay jiray lacag bara fartimani ah oo baaristaan aha jiray dhaay oo la baarayo halka oo la soo weydiinay war bara fartimani ma ka shaqay aniga hayta lacagta ay weydiinaysan dhowr mar hata dhowdaadad aniga wana kasbiid la ka shaqay ma go gaarin meeshaas bara fartimani sayle weydiinay marka waxa uu dhaanay shaki ya jira toon weyn la iga qabaa dadal ay soo dirayo lacagta taabana leh mar taaban adiga hada hal qof wax ka gado kula kacay حسن أصلاً نوصل شغل عقدين للرادينا حتى أبنا الفراغ قال مرك هبينا مركو حنديني والعقد نوصل ترسحه وأنا أتحافظين عاوز كذا نوصل كذي معيسين نه حنو هري كرتا عشان بقول منو هري كرتا ما يوضح ما يدين هري كرو بعدين تنا بحول على ما تعب كرو تيدا نشان بقول إنك سيم ما يسكمه ما يسكمه تنا حتى بحول على مد سيس عايز ما أنا العقد أنا جيد والقدر بدك جيه واي حلق أنا لحري دونا أقول ما أنا العقد ما أكون حرنا عسى أبدا okay way sadax boqol oo nasiyadii markii dambe sadax boqol aan soo diray raagtay aniga sadax boqol oo noo diray sadaxdan aan kala qaadanay markasta waa afki sheegay ma dhaaf ninki sheegay baqta tiray wuxuu leeyahay waa dad taagan yahay arrinkan waa baaritaan u gelay lacal baaris hata in la gidiya laga yaabaa arrinkaasi uu naga soo baxay allah maalin maalinka hore macallaadana waxa samayay qaybta guudana la ka wacay shir qaybta guudana la ka wacay qaybta guudana la ka wacay asaga iyo qoono gaari ku jira aan iyo qoon intan soo wacay soo bax soo bax waxana wa soo bax gaariyan soo koray yaasiin aan asana soo aan wacay soo baxana ma baxna wa baxna wa soo baxna qaybti guustaasan ku aan wiil waxa jira marka bastoolad wahay oo oobiga u joogi jiray wasalad kale wahay markii qaybta laga wacay oo bax walka wa soo baxnay fagax marka mareyno wuxuu wacay wiilkii bastoolad wahay inay bastooladan ka rabaa inta joogtaa u dhahay waxaan joogaa oo dhaameesha oo furayaasha ma wadaa maqaanan joogaa oo imaada laamiga soo istaagay meesha soo istaagay bastooladdii middii oo asaga watay u dhiibay tan iyo ahaay oo dhaatanaysay uu ka soo qaatay bastooladda markii siiyey muddo adiga bilooyin aan iska haystay markaan haystay bastooladdaasiitii imuusan i weydiinin saan u haystay muddo isoo wacay iyadoo laga joogo marka falka uu dhacay maalinka ku xigo
هو يعني بسكولا ده أبا أنا هاي هي سيد هاي ويسو نكل هاي ويا يعني ده أخسينا هفدي ده يبو معي نمر بحنا دكان قيادة فريال شورت نبضة هل كسو يبو يتجاري أصوته هو يروح أبا أنا بسكولا ده سي وأودي بي متكلو بيلجينو إيدي بي مدان سي هيسو مدان كاكادنا هوي مركاني من أن كشكن تليا يسليك فلقي سنة أبا وحاس وقع اسمان الدهين سيدي أكو أمين مرك نو أيد أنا مد أهاي وحواي مد بلجن وين هواي مد أو إي كانين وحواي بلجن ولا حد يحدي كله وكو يركب بلجن تعمل هاي وشن طون قادة قابتو أوكا محافر ياش أنا كل قاري قدال بس الكبر وقادنات لكن شركة حاصل مع قوانين. در أو حاجة لمرك دركي حلي أو وتيا وحافظ شركة لقطة الله. أصي أو إيش يعني ما بقولنا جبر ولا شيء سائل هذا. أوري. در كان جاي سنة. وحوسك خالد مرك در أو أسيق بعد در أسيق أو وتو قاري قدال وسارنات. يمت أنا إيسارنات. لا بد يبقى أنت أسكو خبطي ودجي. حافظ دكوا ودجي. أبين كنت ما ودي أحنا ودرك يا حاود تجي ده ما وجينا ودانيه أنا لا بع يسارنا متى أي متى يهند تجي أصابعنا غيبت بذا إيماني حافظ ده إيماني الصباح ذي هذه مرة سدح ساعة ما قامس شن ساعة ما لهاس أنا يعني نمرك حوالا ولو اللي عبسي بدنا وفرن وأكو دحيع سنة لأنه وح أنا ولي أرجعنا يقصر تجلينا ونشوق الكل أنا لقوا ما معنا قنا إيشوا عمركوا حيرني وأنا يا قيبت جودا أنا لجوا عقيبت جودا جرنا تليه معناها بستولات دي وحلو جود لي وبدلي بستولات كلا الساق هذا ناي قف وربحنا جو أجملهن قف ندرن سن مجرتو عادي قال لجاش كسي هذا نقدرن سن هاي نكد أنت وحاول مدة أنت لو قلت فتال قلت فدي ور لجام غلط جرجا ده نمكسب حكت هيا نا سيدي أمرك أنا جورج أنا جوجي أنا جورج تشوجو وأنت يو ما تنسوا غيبت جود أنا جوجنا وحال إيش يا حسن إن لهير كبر أو قبي حاسك زي هذا سواء هذا ونا حسن هذا على لب حيل هذا أيضا نوتسوي ده وتن نوتسوي ده وتن ها لب ما له عنده ولا وجانا ولا هلا هذا نوتسوي ده وتن ماشي جيام ولا هلا شاء أنا مرك ماشي ما دار الجود ده مرك أسمع عني استوي حرنتين أدين كنا ماشي إنك حرنتين waxa markaas meesha joogana qaybta barbiso ah oo shirka oo qaybta guud oo la isugu imaaday ba qaybta barbiso ah waxa xirintina asalni kaas waxa xiran yahay adinkana qaabki oo hubka la idinka qaaday la ilaa hubaysintina iyo dadka la idin soo diri la waxa la idin soo dirahaas waa faham sana uma aan sheegin laakiin labada wiil oo kale ma daa aysan niman ciidan oo la marla aysan ahayn waxaan asiri ha u sheegin way dagaalami karaan doqonimo kala ka imaan karta meesha hal hab uun sheegin لكن مركي اللي جرى ده حبيبي تين مالك أما لك لقاك كلا أنت ريما من كأو هو رأي أنا قرأ كقالين رباني سأنا مرحلة النوم سي بلارين وأنا نبكي لو سنو قوي ما هذه أساس هذا النوع ما هذه الحقيقة لسوا عن عن أنتو أرنت سنو قبس ده وإيش يعني لكن إما أوصل لهن نيو على إسكاسان سارة لكن وجهي سان كده ريما وهاي رهي نيو شركة غيبت جودة قالت حوقها أو يدي حكوا سب سنة يساس ويساس وعايره باي نك حسن عيوال قبتنا دارت هذا حسن لقبتنا أنا قد أمان على هيا حاكو قرش يسا أصحابي يعني لك على تيجين ننكي بحاء وهذا أنا أولا قرش بحاية سوكتا ننكي توس أقويا أما قولا كلا أما كل غف مالي أدموي ذو ننكي بحاء ساقا تشوش نوفري ساقا نشاقي سعان سيدان أهاي جرنا أهانا سعام شغي جرنا أو شغي نسيدي مارتي يعني الكدرين خورتو عبر عراري مينو نعم الرجاء إلهي دقل يكون waku jirnaa badweynt ararna ma ina arartan ku wadan bi kale hadii hadda waxa uu lahay si kasta lagu xalay lahay ama leelay warniman oo markii waasi wax ka noqdeen waayay markii lagu dhihi lahay hadda ararta barta ay ku soo laaba cid ku xalay samal maxkamaduna asxaan ku sameeyay ma qabilna asxaan ku sameeyay ma markaa waxa uu yiri nimay horta yaan la ararin dambi aan la ku heli rabin hadda waan la ku heli lahaa hadaan ararna ninka araraa asaga araray asaga dilay ninkaas nin ma gaadho dhaqaaqo أصلاً أشوفه
شيطان مبعم نن ما يمدو قابك هاجر هدو بدل شيطان مبعم تليها دوه انت سان اسكو راعم هبين كده حتى مر حتى ووضع معي انو يرادني وسان يالنا وقال لك لغشان كدر يا محاير هدا عرّيس حتى كراعي معني هدا حتى بحيس عرّيس كراعي معه هالدا محاير واخر سوني مجيران حتى هدي انا كاسي قوني انت اللي يوير تلي يويدي وحجر واشيقها مرة أنا مشرع أنا لما رسينا مو أنا لقى أنت سكنوا بدنانش هول قال كبا شقادة لم بأسك يقص لا إلا لم لهينه واحد قال بحاجة اللي بان اللي باي هول قال كان يقص لا يوت اللي بان العقد هول قال كاس أقرب حد هذه كن دور العقاري سوا شقادة كلية أسبوع إلا أنت سيدي رأي سيدي باي بس ولا تروح الودي لنا سيدي أسكنه ملكي دي سيدي على اللي بان لك قناع سنة بس هو قناع سنة أنا كانوا لنت خدين العقل هلا يهدين لوايبة كوريا غصب وين ربوا ده نكأنه قلت أنا حتى كبعد وحنا نيو ليبانو أنا تسوال وفظ بعضي كما أذن فيرسن أدي قص لأن الله مني ما وعلى وعلى أنا لغتين حال داس يعني مش اللي حيصدنا أنا جديد أنا وين كاس واحد لا كوريا غصب نكأو ليبان الله هذه العقبة أنا قال لي هذه اللي جوا يا ساس مكوب الله تينا دام يسكو جيدنا وأنا قعدنا الله لكن ليب ملا تاسكم أنا وين وح أذكر أنا مركب عربي هذه ما شو كجري له وح ما بدأ أنا داني وباكنا كجري له marka arintaas lix iyo sidoona la gelidana anoo arinta dhaxda ugu jirna la wax kasta ogaan oo fashil dhaxteega labaduba isaga mid ay ahaayeen asay qoslaayo nana jaabku ku dhimanayo lahayn nana ga amarku ku dhimanayo lahayn gacanta ku dhimanayo liban 48 saac asaga lacag ku bixinayo ninkaan u dhinto marka waxa wax ku bixinayo dhanba gadaal hadda aan si raacay ninkaan u dhinto uu rabay ninkaan waxa laga qaato ma ahayn ba wax dhabo anaga naga qarsoonayd ma ahna kor iyo hoosba ninkaan lacag laga qaato ma ahayn ba waxa loo raadinayaa la dilay laakiin anaga way naga qarsoonayd قص لي ليبان ويسلو أقايان لكن دب دم بوريس دم بارو عن ليبان لا يعشان كو أقاعد أنا كمر كان أركي تليها أقار صوته أه أنا جاو إدري تليها إدري مين قاري يسوع قفت إذا تليها هاي قفت عودي أنت استا أنا جسدي ده بتليها لا جاو إدري صو حقرت ما أنت ركى كلا نواجه يعني وأيوه نقول لي قفت قرشاه وده نول بقى قفته وكله كله ماي بس يعني كان لكنه قرشاه اسمه كان لكل ماي تليها وتي قانا لا أوكي سواها قرأت ما وح أو إيش يا جاي أو كسب سنة ما شاس يا قان تي ذا بارك قلت مجري إنه حبي اللي ما أسمه ذاك لكن سيدا أنا يا أن دريمة أو عقلي كمر كان كحساب تمي أن دريمة ما شاس أو دقمتني كان حكم مجري كتار الله أنا ولا أنك سوء أذني إلوا أنك سوء أذني وأملا أقوان هرولا هاي ماشي بارك عليك تي ماشي أقول له جاي سهم كسيد أو سوا سهمية ماشان أنت أسمع مركل لسكول فسوا عيل كان أو حولا هذا ماشان نكل بسوا دي لو حالي جرا ولا عيل كج عيل وأفبنا أنا جرا ولا عيل أفبنا أنا وهاجر بهلا دور قف هذا كل عضي أو ده معنا اللي جد لي ما ده هنا دور قف هذا كل حتى كبر جبرة كل عضي إنه يري أمالنا hadda ka hor gabadha ku dhacday asoo af banana ugu dambeeyay laakiin waa la dhisay waa la taariib marka anoo meesha keysha arga argada amar u dhisan oo ceelka in taa aan dareemayo aan arkay ma aha waxa hoose iyo waxa maana ogeyn ba aqoon horan ma aan lahayn ma aan fahamsanayn laakiin ka badi uu sheegay wuxuu leeyahay ceelkaas waa af banana jiray ana kala shaqo soo waxaan reesay meesha sida aad ugu geysay waa meel horo aad si diyaarsatay aad ku si tala gashay أقوان أنت لا أقولها لكن عايا ماش أنا بحكم جري ولا واجوك جري ألك وقف من أنا جري نكمل كيس أنا أركب مرة بينه ولا أنا كوري دان رب أصلا مركب سام بري بوي سيد يارس أنا إنه مركب يقاني سام سام كودري ما لكن ماش مركب عاي أنا متى نحن وعي وراد سحاب يسودي هلا لا مفهم هيو هل كده لو يسودي في أصلاً سيد عندري ما يقول العات وقدر مسوى كده سيد ما غان هل كده لو سودي بي ما تسودي وما تسي سو هل كده سويت سو هل كده سو سو لا لا أكتر نسوي استكتي لا لا دي اللولي بعدين ما فهم مركز لا لا أصلاً مركز طول على الله كانوا لا لا وحكوا أبفع شروع ما فهم أقو بشو بجري رجلا عايق بشو بجري مبي أقو فان تدا مال ألو كرا شو بجري ساس درد مرك أقو فان تدوس نيو أبين كاس دا استعماله نورت ما غانه مدعي أهل لكن سام بريبا قفل بعض ضغو لي موتا أنا هبين بمدعي كقبطو دالبجر صد ضغ أسكالها أنا يوحينا لسيلا استعمال جرنا معنا
dhaladaas oo baad bartilmaameed oo la iska tuura yani dhaladu ciidan booliisaha la yaab ugu tagay yani dhaladu waa la yaqaan qof kasta taqaan laakiin aagaan kale waxaad ku isticmaalaysaa qof taqaan mar adoo ama muu saaxaba ayaa ii sheegay ama ii sheegay faanta abaaya ma isbaraaj abaaya la mid ma lagu dareemi karo laakiin dhalada weynta inaad halka aad ku isticmaasho meeshaas ma ku saamaysaa macquul ma noqonaysaa habeenka dambe hadda anayna la soo xiraayo ayadoo dhaladii originalka ay ku jirtana waa saarnaa ayadoo caagada kale ku jirtana waa saarnaa gaariga annaba markaas waxaan kala shushubanay waxaan nala sheegay talee qaybta guudana soo socda ana san birna saldiga dhaxaysa lagu ma isticmaali karin waa inaan ka baxnaa isku day jir waa meela banaanka kale iyo kormeerro iyo shaqo walki suuqa oo kale rugaha ciidanka kormeerkooda iyo meelahaas oo kale inta la jirjiro ma aragtay ala iska isticmaala jir maana saldiga dhaxdiisa waa daacwooyin lagu qaadaa fashil waa marka tariina soo socda marka la sheegay gaariga waxaan iska dhex gelinay iska fariisana